Mustafa! Ah ya! الحياة يا مصطفى بدر الحريري. Kurang. Ez cimri ez deykay bim, ez dutma. Erê erê erê. Zana bajarê Ebu Reyan tê da çend xelkê Dihokê li wê rê. Kuro Hanovera Hanovera de devlet. Qur'an Qur'an bişmete yani bişmete heftê şêst sadê 40 sadê Kuro xelkê heftê Dihokê. şeş sade 40 tê da bi çend ev lama du çet puanê ne xilat. Eyvah! Teştenet. Kindavo. Deng. Tabem. Kura etebnim xira. İhtiram bu êzdî ha êzdî ser êzdî vêgra berda. İş avis neba iş. İsmail kura qol İsmail. İş. Dota wî jî binem. Baş e. İş be ebni. Xebera nadam mal babata. Wekî zalama birine çavê min. Birine sistemî. Birine sistemî hê. E tu kita zarok in, kita ber tawaleta danişolî. Tu hiş. Iş. Baş e. بس بس احترام الزلامة بكا لكن السمبليتا بدستي خو تراشم ايش تخورينك مني سيستم تخورينك مني ميموري تينك من ميموري تلفوني انك مني تسليم دا تحكم هذا كلام سري دلالي منو ام نهاتي نما تحقق تو چنجارات ديني رد الفعل تاني نورمالا دابا مش ما توقتي تتاخذي ونزاني دانوستاندني بكيس قربان اول شيء دابا مش ما الساعات خوش طب محاولة كرقل ابو ريان الايزيدي محاولة كي خودي كي بس نمروفي تجارة نابي مروف سيستم نصيحتك بو دچیکای گودارم که تو گلکی باشی دلیتا. بس دشمنی تا دشمنی تا اف دویتا هذه بتكون اف دویتا بتكون هذه اف تغريتي باوكش خدي نديكو بابتا چشيرة التكرينة باوركا تكيرة كده تالي تدقاري مجبورة تو صب آخر كيف باتتك تخو عصبي كي أتو حشب عليه خود كي تكوني عصبي كي. Emri. Ma pende. Kurayımı deyke de Erê ez saygı diyeceğim. Kurayımı Evet. deyke de gota fitne kiri ve fitne tu safi ke tu safi ne ke. Khodaya giratul baje hemu var. Rakamite adreste deyke tege. De çar den deyke tege. Konda göre konda tab müşkile kiri. Haymi deyke tego. بس هذا كان ساكن شارب بسرمانه و ازدیا چه بو؟ Ha. برو ازدی خودش ازدی اسپورتر نابینه خود وکیل ازدی گل برو اسپورت. من حوالت اف کنده همه اف کنده همه وقت خود تت هون خبرت بیشتن هر برو. بلیل اکل درک دتن تزونه. بهزاد من حوالت والله ازدی ازدی گل اسپورت. خودی علاقه می ازدی خود وکیل قدر که بومد گرتن این از شرمت. خودی من حوالت ازدی دیم خوری وکیل از وانا دم دنیا خره. ناس گوادی شرع وحدين انا صار خابونا شرع وحدين يا بابا. سرخبون تو چاون نگاه کن. زانت چی از گوادی از نزا ایک کره ده بوم لایف ریکر گوت ایک هاتی اویدیان اسکم لو اوی کولونه هات بی انزا سردو این اسکس ناسنا که تا تمام گو از دیگه خوشگل سردو بگیم نزا زان انسان هوس نه حق راستی تاوی نه حق حق بی نه حق بی. نه ما مثلا ما نه برا. مثلا که ابو ریانی بی اره کوکو برو مثلا که دیگه سر ابو ریانی بگن دیگه ابو ریانی بگن. اره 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 کوکو اره بس نوكا ابو ريان الكيفا طر الكيفا دوس الكيفا ابو ريان نعم. هل هونو بارا خودي باش متى يعني خلكي دهوكي باش متى قال اكل ويريا ای بلو گلک رب- میره باشه گلک و گلک فقط تو لایف سر وکی سانج لایف سر وکی. والله فايدة باكل.